اور مجھے بھی کوئی پریشانی ہو تو میں شاکر صاحب کے پاس حاضر ہوتا ہوں، ان سے مشورہ لیتا ہوں۔ شاکر شجاع آبادی چار بچوں کے باپ ہیں، جن میں دو بیٹیاں اور دو بیٹے شامل ہیں۔ گھر کا سارا خرچ مشاعروں سے حاصل ہونے والی آمدنی سے چلتا ہے۔ چھوٹی بیٹی ثانیہ شاکر سے جتنا پیار کرتے ہیں، اتنا ہی پیار اپنی بہو سے کرتے ہیں۔ میں مسز ولید، شاکر صاحب دی چھوٹی بہو۔ میرے کوں ٻہوں فخر ہے کہ میں شاکر صاحب دی بہو بݨی ہاں۔ میرے کوں امی ابو دے گھر اتنا پیار کیا نہیں ملا کہ جتنا ٻہوں زیادہ پیار ملے۔ میری امی مترائی، ابو پیار کیا نہیں کیتا، اتنا ٻہوں پیار ݙتا نے، حد توں وی زیادہ، کہ کوئی چیز دی کمی محسوس کیا نہیں تھئی۔ ڈرائنگ روم میں شیلڈز، تمغے اور تصاویر لگائی ہوئی ہیں۔ حکومت وقت کے نام اپنے پیغام میں کہتے ہیں، کچھ حیا کریں۔ شاکر کی بیوی شبنم شاکر، جو کہ خود بھی شاعرہ ہیں، انہوں نے ایک کتاب کچ دی ونگ لکھی۔ شاکر کے بارے میں کہتی ہیں، میں شبنم ہاں، پھل شاکر ہے۔ میں شبنم ہاں، پھل شاکر ہے۔ ونڄے پھل مرجھا، میں کہیں کم دی۔ بے دردی نال خزاں میݙی، بے دردی نال خزاں میݙی۔ ونڄے کھیݙ ونڄا، میں کہیں کم دی۔ نمی ہردی میں حالات کنوں، نمی ہردی میں حالات کنوں۔ ونڄے لیکھ ہرا، میں کہیں کم دی۔ جیندے ناں دے نال ہے ناں میݙا، جیندے ناں دے نال ہے ناں میݙا۔ تھیوے نام جدا، میں کہیں کم دی۔ شاکر شجاع آبادی کو پودوں سے بہت پیار ہے۔ انہوں نے گھر کے صحن میں بہت سے پودے لگائے ہوئے ہیں اور خود ہی ان کی دیکھ بھال کرتے ہیں۔ اپنی خواہشات کا اظہار شاکر شجاع آبادی کچھ یوں کرتے ہیں۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ تمنا اپݨے گھر دی ہے، وطن خوشحال وی ہووے۔ چلو گھر بھانویں نہ ہووے، ضروری ہے امن ہووے۔ نوجوانوں کو مخاطب کرتے ہوئے فرماتے ہیں، نہ کوئی ارمان بوچھݨ دا، نہ کوئی احساس پڳڑی دا۔ غلام ابن غلاماں کوں غلامی راس آ ڳئی اے۔ قوم دے خاموش ٻالو، آؤ ٻلارے چا ونڄو۔ بند ہن جیکر زباناں تاں اشارے چا ونڄو۔ جیکر اپݨی مٹدی ہستی تے نہ ماتم کر سڳو، میݙیاں اکھیں دے وچوں ہنجوں ادھارے چا ونڄو۔ بھنے دل دے نوجوانو، حوصلے دی ٹیک لیوں، میݙے لولھے بازواں دے کجھ سہارے چا ونڄو۔ شعراء حضرات کے نام اپنے پیغام میں کہتے ہیں، فحش شاعری نہ کریں، اچھی شاعری لکھیں، وہ لکھیں جو اچھا پیغام ہو، جس سے معاشرے کی اصلاح بھی ہو۔ ظلم کے خلاف لکھیں، یہ عشق معشوقی بہت ہو گئی اب۔ شاکر شجاع آبادی اپنی زندگی کے دل خراش لمحے کے بارے میں بتاتے ہیں۔ بچے بھوکے تھے اور میری جیب خالی تھی۔ میں نے ہر دوست کو فون کیا، فون کا خرچہ میرے پلے سے ہوا، کوئی دوست نہیں آیا۔ شاکر نہ صرف ایک شاعر ہیں بلکہ وہ ایک عظیم انسان ہیں، ہر شخص کے دکھ درد میں شریک ہوتے ہیں۔ شاکر صاحب دی ساݙا 1990 توں رابطہ ہے اور قریب ہی اساں رہنے بالکل۔ ایں ٹائم اے پوزیشن انہاں دی کہ دوا دے انہاں کول پیسے کائنی، لیکن ݙکھ سکھ ہر بندے دے وچ شریک تھیندے ہن۔ بھاویں کہیں کول ادھارے پیسے چا ونڄݨے پوندے ہن، ہر دے ݙکھ سکھ وچ۔ ایویں لوک ایندے نال تعاون نہیں پئے کریندے، نہ ہی حکومت نے کوئی تعاون کیتے۔ تے لہذا ساݙی وی درخواست ہے حکومت دے اڳوں، برائے مہربانی ایہو جئے شاعر ہزاراں سال بعد پیدا تھیسن، انہاں دے واسطے کوئی مستقل وظیفہ بݨایا ونڄے، انہاں دے ٻچیاں دے ملازمت دا انتظام کیتا ونڄے۔ ہمیں کب فرصت ملے گی کہ ہم بڑے شہروں سے نکل کر دور دراز ان چھوٹے شہروں میں موجود نگینوں کو تلاش کریں گے، جو وسائل کی کمی اور فاصلوں کی دوری کی وجہ سے وہ رنگ نہیں دکھلا سکتے جو ان کا حق ہے۔ اقبال نے کیا خوب کہا تھا کہ شاعر جب جاگتا ہے تو دنیا سو جاتی ہے، اور شاعر جب سو جاتا ہے تو دنیا جاگتی ہے۔